گېرمانىيەگە جايلاشقان خەتەر ئاستىدىكى خەلقلەر تەشكىلاتى گېرمانىيە ماشىنا ئىشلەپچىقارغۇچىسى ۋولكسۋاگېننىڭ شەرقىي تۈركىستاندىكى ئېغىر كىشىلىك ھوقۇق ۋەزىيىتىنىڭ مەسئۇلىيىتىدىن ئۆزىنى قاچۇرۇشتەك سەتچىلىك ھەرىكىتىنى تەنقىدلەپ، ئۈرۈمچىدىكى ئاممىباب زاۋۇتىنى تاقاشنى رەت قىلغانلىقىنى ئېلان قىلدى. بۇنىڭدىن ئىلگىرى ئاممىباب شىركىتىنىڭ خىتايدىكى باش ئىجرائىيە ئەمەلدارى ستېفېن ئۈرۈمچىدىكى زاۋۇتتا مەجبۇرىي ئەمگەك مەسىلىسى يوقلۇقىنى ئېيتقان. مۇتەخەسسىس ياسنا كاۋىسۋىچ مۇنداق دېدى: بۇ شىركەت ئىرقىي قىرغىنچىلىق، مەجبۇرىي ئەمگەكنى ئاخىرلاشتۇرۇش ۋە تۇتقۇن قىلىنغانلارنى قويۇپ بېرىش توغرىسىدا سۆزلىمەي، ئۈرۈمچىدىكى زاۋۇتىنى ئاقلىماقچى بولۇۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا، كاۋىسۋىچ بۇ رايوندا بالىلار ئاتا-ئانىسىدىن ئايرىلدى، ئۇيغۇر ئاياللىرى تۇغماس قىلىۋېتىلدى، يۈز مىڭلىغان كىشىلەر دۇنيانىڭ ھەرقايسى جايلىرىدىكى شىركەتلەر ئۈچۈن مەھسۇلات يېتىشتۈرۈشكە مەجبۇر بولدى، دېدى. ياپونىيە تاشقى ئىشلار مىنىستىرلىقى تەرىپىدىن تەييارلانغان 2021-يىللىق كۆك تاشلىق دوكلاتتا خىتاينىڭ خوڭكوڭ ۋە شەرقىي تۈركىستاندا كىشىلىك ھوقۇققا دەخلى تەرۇز قىلغانلىقى كۆرسىتىلدى. دوكلاتتا ياپونىيەنىڭ خىتاي بىلەن بولغان ئىككى تەرەپلىك مۇناسىۋىتىنىڭ ئەڭ مۇھىم ماۋزۇلىرى ئىچىدە ئۇيغۇرلار ۋە خوڭكوڭلۇقلارغا قارىتىلغان كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكلىرىمۇ بارلىقى ئوتتۇرىغا قويۇلغان. ياپونىيە تاشقى ئىشلار مىنىستىرلىقى تەييارلىغان 2021-يىلدىكى دوكلاتتا خىتاينىڭ جەنۇبىي دېڭىز ۋە شەرقىي خىتاي دېڭىزىدىكى ھەربىي كېڭەيمىچىلىك ھەرىكەتلىرىگە بولغان ئەندىشىسى گەۋدىلەندۈرۈلگەن. دوكلاتتا مۇنداق دېيىلدى: خىتاي ھۆكۈمىتى ئېلىپ بېرىۋاتقان بۇ ھەربىي پائالىيەتلەر ياپونىيەنىڭ رايوننىڭ مۇقىملىقىغا بولغان ئەندىشىسىنى قوزغىدى. دوكلاتتا يەنە خىتاينىڭ كېڭىيىشىگە قارشى قۇرۇلغان تۆت دۆلەت ئىتتىپاقىنىڭ مۇھىملىقى تەكىتلەنگەن. دوكلاتتا ئامېرىكا، ھىندىستان ۋە ئاۋسترالىيە بىلەن بولغان ئىتتىپاقنىڭ قانۇن بىلەن باشقۇرۇشنى ئاساس قىلىدىغانلىقى ۋە يول باشلاش ئەركىنلىكى كېلىشىمىنى خەلقئارا جەمئىيەتنىڭمۇ قوللايدىغانلىقى بىلدۈرۈلدى. شۇنداقلا خىتاي يولغا قويغان چەت ئەل پاراخوتلىرىغا ئوق چىقىرىش ھوقۇقى بېرىلگەن قانۇن تەنقىد قىلىندى. ئاۋسترالىيە كېڭەش پالاتا ئەزاسى پاترىك بىر قانۇن لايىھەسى سۇنۇپ، شەرقىي تۈركىستاندىكى مەجبۇرىي ئەمگەك مەسىلىسى سەۋەبلىك رايوندىن ئىمپورت قىلىنغان بارلىق مەھسۇلاتلارنى چەكلەشنى تەشەببۇس قىلدى. كېڭەش پالاتا ئەزاسى پاترىك بۇ قانۇن لايىھەسىنى ئوتتۇرىغا قويغاندىن باشقا يەنە فېدېراتىپ ھۆكۈمەتنى خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا تۇتقان مۇئامىلىسىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ رەسمىي تونۇشقا چاقىردى. ئاۋسترالىيە ئۇيغۇرلىرى تەڭرىتاغ ئاياللار جەمئىيىتىنىڭ مەسئۇلى رامىلە جانشېف ئاۋسترالىيەدە ئائىلىسى شەرقىي تۈركىستاندىكى يىغىۋېلىش لاگېرلىرىغا قامالمىغان بىرمۇ كىشى قالمىغانلىقىنى تەكىتلەپ، ئاۋسترالىيەنىڭ مەجبۇرىي ئەمگەككە ئائىت دوكلاتلارغا ئىنكاس قايتۇرۇشتا ناھايىتى ئاستا ھەرىكەت قىلىۋاتقانلىقىنى ئېيتتى. ئۇ مۇنداق دېدى: ئاۋسترالىيەدە ياكى خەلقئارادا بولسۇن، قۇللارنىڭ ئىشلىتىشىنى چەكلەش ۋە جازالاشنى تېزدىن يولغا قويۇش كېرەك. گېرمانىيە باش مىنىستىرى ئانگېلا مېركېل خىتاي باش مىنىستىرى لى كېچياڭغا دۆلىتىنىڭ كىشىلىك ھوقۇق مۇنازىرىسى ئۈچۈن تېخىمۇ چوڭ بوشلۇق ئاجرىتىشى كېرەكلىكىنى يەتكۈزدى. ئىگىلىنىشىچە، مېركېل بىلەن لى كېچياڭ سۆھبىتىدە يۇقۇم، ئىقتىسادىي ھەمكارلىق ۋە باشقا تېمىلاردا پىكىر ئالماشتۇرغان. مېركېل يىغىندىن كېيىن ئېلان قىلىنغان يازما باياناتىدا، مۇناسىۋىتىمىزنىڭ بولۇشى بىزنىڭ قىيىن مەسىلىلەرنى مۇزاكىرە قىلالايدىغانلىقىمىزنى ۋە ھەممە نەرسىنى ئۈستەلگە قويالايدىغانلىقىمىزنى بىلدۈرىدۇ، دېدى ۋە گېرمانىيەنىڭ خىتايدىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە مۇناسىۋەتلىك تەنقىدلەرنى ئوتتۇرىغا قويدى. يازما باياناتىدا، ئەلۋەتتە، ئوخشىمىغان كۆز قاراشلار بار. مەسىلەن، خوڭكوڭنىڭ ۋەزىيىتىمۇ شۇلارنىڭ بىرى. بىز بارلىق مەسىلىلەر توغرىسىدا سۆزلەش پۇرسىتىگە ئېرىشتۇق. كىشىلىك ھوقۇق مەسىلىسىدە سۆھبەتنى بالدۇرراق باشلىشىمىزنى ئۈمىد قىلىمىز. خىتاي 26-ئاپرېل جاسۇسلۇققا قارشى تۇرۇش بىخەتەرلىك خىزمەت نىزامى ئېلان قىلغان. خەۋەر قىلىنىشىچە، خۇاۋېي، شەرقىي تۈركىستان، خوڭكوڭ قاتارلىق مەسىلىلەر سەۋەبىدىن ئامېرىكا، كانادا، ئاۋسترالىيە ۋە باشقا غەرب دۆلەتلىرىنىڭ خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتى كۈنسېرى كەسكىنلىشىۋاتقان بىر پەيتتە، خىتاينىڭ بۇ نىزامىنى ئوتتۇرىغا چىقىرىشى خىتاينىڭ مۇناسىۋەتلىك ساھەلەردىكى يوشۇرۇن تەھدىتلەرگە دىققىتىنىڭ كۈچەيتىۋاتقانلىقىنىڭ نامايەندىسى ئىكەن. بىلدۈرۈلۈشىچە، خىتاي دۆلەت بىخەتەرلىك مىنىستىرلىقى ئېلان قىلغان جاسۇسلۇققا قارشى تۇرۇش خىزمەت نىزامى خىتايدىكى ھەرقايسى ئىدارە ئورگانلارنىڭ جاسۇسلۇققا قارشى ھەرىكەتكە ئۆتۈشىنى قانۇنىي كاپالەت بىلەن تەمىنلىگەن. مەزكۇر نىزامدا يەنە دۆلەت بىخەتەرلىك ئورگانلىرىنىڭ باشقۇرۇش دائىرىسىگە ئاساسەن جاسۇسلۇققا قارشى تۇرۇش خىزمەتلىرىدە كەسپىي يېتەكلەش، نازارەت قىلىش ۋە تەكشۈرۈشكە مەسئۇل بولىدىغانلىقى كۆرسىتىلگەن. مەزكۇر يېڭى نىزامىدا خىتاينىڭ ئاساسلىق ئورگان، گۇرۇپپا، كارخانا ۋە باشقا ئىجتىمائىي تەشكىلاتلارغا بەلگىلىك مەسئۇلىيەت يۈكلەنگەن بولۇپ، تىلغا ئېلىنغان ئورگانلارنىڭ خادىملىرىغا دۆلەت بىخەتەرلىكىنى قوغداش تەربىيەسى ئېلىپ بېرىش، خادىملىرىنى سەپەرۋەر قىلىش ۋە تەشكىللەش ئارقىلىق جاسۇسلۇق ۋە دۆلەت بىخەتەرلىكىگە زىيان يەتكۈزىدىغان قىلمىشلارنىڭ ئالدىنى ئېلىش ۋە توختىتىش كېرەكلىكى بەلگىلەنگەن.